pourquoi, c'est-à-dire l'importance de la nomenclature en chimie organique. دونك اكيد دابا كتسالوا احنا قرينا هاد النومونكلاتور من بعد لاش صالحه هاد النومونكلاتور وعلاش غنسميو حنا دي كومبوزي اللي ديجا راهم دونك اكوا سا سير نسمي انا ان كومبوزي شيميك. دونك غنحاولوا نشرحوا الاسباب اللي خلاو هاد الديسيبلين تبان في لا شيمي اورغانيك. اولا لوغمونطاسيون رابيد دي كومبوزي اورغانيك. دونك من بعد الاكتشافات الهائله دونك ولا اكتشاف مورا اكتشاف مورا اكتشاف دونك شاك شيميست كيسانتيزي ان نوفو برودوي دونك كثاروا لي كومبوزي بحيث ولاو كيلقاو صعوبه باش انهم يسميوهم. دونك الوغ اش داروا اتفقوا على مجموعه من القواعد. دونك ils ont fixé des règles assurant un langage commun entre les chimistes الشيء اللي نتج عليه هاد l'UICPA. Donc c'est l'Union internationale de chimie pure et appliquée. Donc l'Union internationale de la chimie pure et appliquée. الاتحاد العالمي للكيمياء pure, c'est-à-dire الأصلية والتطبيقية. D'accord. Donc حاولوا يتفقوا على des règles باش يسميو هاد les composés organiques. Sachant bien que من قبل مثلا كنلقاو منثول. دونك منثول سماوها بناء على ديك الماده اللي كتكون في منث في النعناع. داكوغ. دونك جاو سماوها منثول. نعطيو اكزومبل اخر الى الماده اللي كتكون الليمون كتسمى ليمونين. داكوغ. دونك بناوها انطلاقا من الماده ولكن ملي كثاروا لي كومبوزي دونك الا لاحظتوا هادو سو سون دي برودوي اصل ديجا كانوا ناتوريل وعاودوا لهم لا سانتيز ولكن كاين دوطخ برودوي اللي ما كانوش اصلا يلاه تكونوا يلاه ظهروا. دونك في هذه الحاله هذه ماليش تلقى سي تري ديفيسيل باش انك تلقى واحد السميه وسي تري ديفيسيل باش انك تحفظ دوك السميات كاملين. دونك هادشي علاش وضعوا مجموعه من القواعد ديال التسميه بحيث هاد التسميات يكونوا مرتبطين بلو نومبر ديال لي كاربون. دونك مثلا دونك ديجا هضرنا على لا فورمول توبولوجيك. فوالا. دونك مثلا هاد لو كومبوزي هذا 1 2 3 4 5 6 7. دونك 7 كربون. دونك و 7 في الشيمي اتفقوا عليها على انها هي هبت. دونك كيديروا هاد هبت و بويسك هذا سي ان الكان. داكوغ. دونك داروا لها ان. دونك الا مشينا زدنا واحد اللعيبه هنا غادي تولي شنو؟ غادي تولي نونان. داكوغ. او بيان اوكتان. دونك اي انسي دو سويت. دونك حاولوا يتفقوا على مجموعه من لي ريغل باش ما يلقاوش مشاكل في التسميه ديال لي كومبوزي اورغانيك. La signification de la formule topologique. Tout simplement, c'est la représentation la plus importante. C'est une représentation plus simple, mais demande un peu d'habitude. كتحتاج واحد شوية ديال التمرن والتدرب. دونك كلنا كنعرفوا ان الكربون كيكون 4 ليزون. عطاه الشرع 4. دونك كيكون 4 ديال الروابط. دونك الا بغيت نمثلو بلا فورمول توبولوجيك الكربون عندي هو نقطة. دونك هاد النقطة أنا غندير في بالي بان راه كاين لاصقين فيها 4 ديال لي زيدروجين. وباش نربح الوقت والانرجي ما كنديرش هاد 4 ديال لي زيدروجين كندير تو سامبلومون بوين. داكوغ. بالنسبة لليتان دونك شاك كربون غندير فيه بوين وغنتخيل أن كل كربون كيكون 4 د الروابط. دونك فوالا ها نقطة هنا ها نقطة هنا وكنلصق بيناتهم برابطة وكنتخيل انه راه كاينين 3 ديال الهيدروجينات هنا. دونك شاك كربون فيه 3 ديال. دونك باش نربح الوقت والانرجي كنمثل الايطان بهاد التيري هادي. دونك اين فوا نشوف انا هاد التيري ولا كاين اللي كيمثلها بحال هكا نعرف بالرا il s'agit d'un éthane c'est-à-dire de carbone.
دابا ندوزو للحاله الثالثه وهي البروبان. دونك عندي نقطه هنا ونقطه هنا ونقطه هنا، دونك الا جيت نمثلهم غادي ندير لهم بحال هكا. دونك الا لاحظتوا ملي جيت نرسم هاد الخط هذا وندير فيه ثلاثه النقاط، دونك اكيد شاك نقطه فيها ثلاثه ديال لي زيدروجين شاك بوين. دونك توجور اي نقطه كنعطيها 4 ديال الروابط، دونك رابط مع الكربون ولي زوتر ليزون مع الهيدروجين. دونك هنا عاوتاني. دونك بور فاسيليتي لا تاش لي شيميست باش ايفيتيو هاد اللعيبات هادو ديال انك نقطه هنا ونقطه هنا ونقطه هنا، داروا تيري بحال هكا اللي كتعطينا ايطان وعاودوا هبطوها بحال هكا. داكوغ. دونك انا ملي طلعت لهنا وهبطت غنعرف بان راه كاينه هنا نقطه وهنا نقطه وهنا نقطه، ساشون بيان انه في كل نقطه كاين عندي هنا 3 زيدروجين، هنا 2 زيدروجين، وهنا 3 ديال لي زيدروجين. توجور كنلعب على لا ريغل دو لوكتيل، قاعده الثمانيه، بحيث كل كربون كيكون 4 ديال الروابط. ودونك بور غاني لو طون اي لينيرجي كنجيو نرمز للبروبان بهاد اللعيبه هادي صافي. دونك اون فوا نشوف هاد اللعيبه هادي، دونك راه il s'agit d'un propane. ندوزو دابا للبيتان. دونك ها النقطه الاول الكربون الاول، ها الكربون الثاني، ها الكربون الثالث، ها هو الرابع، و اوتوماتيكمون راه كاين دي زيدروجين. فوالا. دونك هادو غير باش كتاخدو لابيتود على ان كل كربون كيكون 4 ديال الروابط، وباش تعرفوا كيفاش لا فورمول دايره في لا رياليتي ديالها. دونك فوالا. دونك لا ريبريزونطاسيون ديال البيتان هي هادي. دابا ندوزو نزيدو نطلعو شويه في النيفو، وغادي تاخدوا معايا ورقه وستيلو نيت، وغادي تحاولوا ديروا لا ريبريزونطاسيون ديال البنتان. البنتان سيتادير 5 كربون في لا شين برينسيبال. دونك تو سامبلومون 1 2 3 4 5 اي سي سا لو بنتان. دونك بغيت نزيد عاوتاني دونك ريبريزونطاسيون ديال ليكسان. دونك غادي ندير بنتان ونزيد له العيبه بحال هكا، وانا ديما غادي نبقى ندير في بالي انه راه شاك بوين كاين عندي واحد النقطه اللي كتكون 4 ديال الروابط. دونك الا لاحظتوا هاد لا فورمول توبولوجيك كتساعدني نربح الوقت ونربح حتى الطاقه، خاصه في ليكزامان. في ليكزامان الا كان واحد خدام كيدير ليا CH3 CH2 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 CH3 داكوغ، ماشي هو واحد دار ليا بحال دونك شحال عندي 1 2 3 4 5 6 7، ماشي هو واحد جا دار ليا باق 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 باق. دونك الا لاحظتي هادي وراه البروف غيحسبها لك صحيحه الا مثلتيها بهكا. دونك البروف اوتوماتيكمون راه غادي يجي 1 2 3 4 5 6 7. دونك هذا خصنا نمحيوه. دونك هذا هو دونك سي ان نيبتان داكوغ. وايضا حتى ملي كنبغي ندير لا نيميروطاسيون 1 2 3 كتجيني ساهله على انني نديرها هنايا داكوغ. دونك انا ما كنمثلش داك، كنعرف بان راه كل نقطه il s'agit d'un carbone qui forme 4 liaisons داكوغ. دونك هذا فيما يخص لا فورمول توبولوجيك. دونك ممكن ايضا نديرو دوطخ اكزامبل pour fixer les idées. مثلا نقدر نجي القواعد لا فورمول توبولوجيك دايره بحال هكا. دونك عندي 1 2 3 4 5 6 7 8 9 10 11. دونك هاد اللعيبه هادي اللي خارجه هنايا il s'agit tout simplement d'un carbone doublement lié avec l'oxygène. دونك هنا كنلاحظوا انه في لا فورمول توبولوجيك شكون اللي ما كنبينوش غير الكربون والهيدروجين داكوغ. لي زوتر اليمون
بلا الكربون والهيدروجين بحال لي زيتيرو اتوم l'oxygène l'azote le chlore le brome etc هادو ضروري خاصنا نبينوهم داكوغ الا حقاش ما يمكنش نرمزوا لهم نقطه. دونك انا كنشوف النقطه كنعرفها راه un carbone qui forme 3 liaisons avec 3 hydrogènes et un autre carbone. ولاني الا كان عندي لازوت والكلور راه ضروري خصني نبينو. دونك الا كان عندي بلاصه الهيدروجين كلور دونك سي تري امبورطون ندير كلور هنايا وما نبينش هاد لي دو هيدروجين. دونك باغ اكزومبل CH3 CH2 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 Cl. دونك هاد 1 2 3 4 1 2 3 4 نجي لهنا وندير Cl. داكوغ دونك لو كلور بينتو لانه ما داخلش في لي كربون ولي زيدروجين. مثلا عندي عاوتاني CH3 CH2 COH CH3. دونك شنو كنلاحظ هنا عندي اكسجين اللي هي افيك ان او اتش. دونك ما جاتش نخبى على الا حقاش الا ما بينش الهيدروجين في لا فورمول توبولوجيك غادي يوقع واحد الخطا غادي يوقع واحد الخلط. دونك نديرو لا ريبريزونطاسيون ديالها 1 2 3 4 1 2 3 4. دونك كندير لا نيميروطاسيون 2 3 4. دونك 1 2 3. دونك عندي لو غروبمون او اش جاي في لا بوزيسيون 3. دونك ما يمكنش ندير او نقول لك الجبر راه كاين الهيدروجين. دونك ضروري خصني نزيد. دونك في هذه الحاله هذه ضروري خاصني نبين الهيدروجين. Donc, il y a la formule topologique, c'est la représentation la plus simple, la plus importante, qui demande un peu d'habitude avant d'être maîtrisée. Donc, la représentation topologique, on ne représente pas les atomes d'hydrogène ni de carbone, seuls les hétéroatomes. Les hétéroatomes comme le chlore, l'azote, le brome, etc., l'oxygène, etc. Voilà, ainsi que les hydrogènes qu'ils portent. Donc, il a qu'un dit NH3 maintenant. Donc, on dirait que l'exemple là, c'est très important. Donc, il a qu'un CH3, CH2, CH2. NH2. Donc في هذه الحالة عندي 1 2 3. دونك هذا الكربون 3 il porte un NH2. دونك les hétéroatomes ou les hydrogènes اللي لاصقين فيهم. داكوغ. دونك جيسبر ما يبقاش عندكم مشكل في هذه لا فورمول توبولوجيك. نعطيو ايضا حتى اكزومبل ديال لي سيكل. مثلا في هذا السيكل هذه راه هي سي لا ميم شوز CH2 هي افيك ان CH2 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 فوالا. دونك هذا سي ان سيكلو بوتان. La nomenclature des hydrocarbures, c'est-à-dire des éléments qui possèdent des hydrogènes et des carbones saturés. Qu'est-ce que ça veut dire? Qu'est-ce que ça veut dire? Qu'est-ce que ça veut dire saturé? Donc saturé c'est-à-dire شي حاجه مشبعه. وملي كنقولوا مشبعه باش مثلا كنقولوا واحد المحلول مشبع بالملح يعني شبعان ملحه يعني يذوب الملح حتى شاط. دونك شبعان ملح. دونك بالنسبه فاش كنقولوا ان هيدروكاربور ساتوري شنو كنقصدوا بها؟ كنقصدوا بها شبعان هيدروجينات. دونك مثلا ناخذ مثال بسيط ديال الكان. فوالا. دونك الا لاحظنا هذا الالكان هذا الشيء ديجا قريناه في الباك كيتكون من جوج ديال الكربونات وبالتالي كيتسمى ايثان داكوغ. دونك الا لاحظنا هذا ليطان هذا شحال الكربون شحال عنده من هيدروجين 3 يعني خدا لو ماكس ديالو من لي زيدروجين داكوغ. لا ميم شوز بور سولوي لا لو ماكس ديالو سي 3
والرابعه كونوا بها رابطه مع بعضياتهم. نعطيو اوتر اكزومبل اللي نورمالمون هو اللي خصني نبدا به، سي اش 4. دونك سي اش 4 دونك شبعان هيدروجينات. دونك من هنا ملا جات ان هيدروكاربور، دونك هيدروجين كاربور من الكربون ساتوري يعني شبعان هيدروجينات. دونك باش نزيدو نفهمو هادشي مزيان نشوفو لو كا انفيرس ديال لي هيدروكاربور ان ساتوري يعني ما شبعانش هيدروجينات. دونك نشوفو ان اكزومبل دان هيدروكاربور ان ساتوري يعني ما شبعانش دي هيدروجين. Donc il a l'articulation, c'est un hydrocarbure insaturé. Pourquoi? Parce que chaque carbone marche le max dialo les hydrogènes. D'accord? Quel est un autre exemple d'un hydrocarbure insaturé? Donc on a H. Donc il a l'articulation triple liaison. Donc ديما كنحافظوا على la règle de l'octet. Chaque carbone خصو يكون 4 ديال الروابط، قاعده 8. دونك عندي هنا هيدروجين دونك ما شبعانش، دونك هذا كيتسمى ان ساتوري، العكس ديال ساتوري غير مشبع. داكوغ؟ دونك هذه جوستومون باش نشرحوا شنو كتعني ساتوري. دونك دابا ندوزو لي زالكان اي لي سيكلو الكان. بالنسبه لي زالكان عندهم اون فورمول جينيرال اللي كتميزهم، سي سي ان H2N plus 2. Donc, nous avons un exemple d'un alkane très connu. Par exemple, le propane CH3, CH2, CH3. Donc, c'est un alkane. Nous avons la représentation topologique. Donc, il y a dit. Donc, carbone 1, carbone 2, carbone 3. Donc, il a حسبنا عدد لي كربون شحال عندنا 1 2 3. Donc c'est C3. نشوفوا لو نومبر دي هيدروجين. دونك غادي نضربوا 2 في 3 ونزيدوا عليها 2 اللي هي 2 في 3 اللي هي 6 زائد 2. دونك سي C3 H8. نتاكدوا واش عندنا 8 هيدروجين. دونك عندي 3 هنا بلس 2 C5 بلس 3 C8. داكوغ؟ دونك هذا كونسيرنون la formule générale c'est NH2N plus 2. donc تعقلوا عليها parce que parfois كيقول لك مثلا مثل ليا لوكتان. دونك انت كتعرف ان لوكتان il s'agit de 8 كربون. دونك كتجي كدير سي 8. داكوغ؟ ان اون فوا نسمع اوكتان كنعرف راه 8 ديال الكربونات، ولكن لي هيدروجين باش نبينهم خاصني ندير ديك اللعيبه ديال سي اش 3 سي اش ونبقى غادي ونعاود نحسب. هذا الحساب كيضيع لي الوقت. دونك انا باش ما نضيعش الوقت كندير 2 في 8 شحال هي اللي هي 16 ونزيد عليها 2. دونك سي سي 8 اش 18. داكوغ؟ ونعاود نتاكد سي اش 3 سي اش 2 سي اش 2 سي اش 2 سي اش 2. دونك 1 2 3 4 5 6 7 8. دونك راني درت 8 الكربونات. دونك 3 زائد 2. دونك كنحسب هادشي كامل غادي نلقاه كيساوي 18. داكوغ؟ دونك هذا بالنسبه لي زالكان. دابا ندوزو لا بارتي 1 وهو لي زالكان لينيير. سيتادير شنو كنقصدو بلينيير؟ يعني خطيين. دونك دونك لي زالكان لينيير. دونك غادي نبداو باول حاجه. دونك ملي كيكون عندي ان سول كربون. دونك دابا غادي نخدم غير بلا فورمول توبولوجيك. دونك اون فوا تشوفوا تعرفوا راه كربون كيكون 4 ديال الروابط. دونك هذا سي سي اش 4 سي ان ميثان. توجور suffix في les alcanes هو ANE. D'accord? Lorsque j'ai C2H6, donc la formule topologique ديالها هي هذه. C'est un éthane. Lorsque j'ai 3 carbones C3H8, donc il s'agit de quoi? D'un propane. Lorsque j'ai 4 carbones C4H10, la formule topologique
et il s'agit d'un butane. Lorsque j'ai 5 carbone, C5H12, donc 1, 2, 3, 4, 5, il s'agit d'un pentane. Lorsque j'ai 6 carbone et 14 hydrogène, donc il a لاحظت واحد اللعيبه. دونك هنا كنطلعوا بواحد وهنا في لي زيدروجين كنطلعوا بجوج. دونك 8 10 12 14 et ainsi de suite. دونك باش نسهل عليا الخدمه هنايا دونك عندنا 1 2 3 4 5. دونك كنرسم بحال هذا الشكل هذا وكنعاود نزيد ليه واحد اللعيبه. دونك هي اللي كتخلق ليا الفرق. سي ان اكزان. داكوغ. دونك نعاودو نكملو سي 7 H 16. Il s'agit d'un heptane. 1, 2, 3, 4, 5, 6, 7. Heptane. C8 H18. كندير كوبي كولي لهاد اللعيبه اللي هنا. فوالا. دونك واللي لقى مشكل فهادو يعاود يرجع للفيديو الاول اللي هضرت فيه على لا فورمول topologique. Donc c'est un octane. C9 H20. Il s'agit d'un nonane. C10 H22. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. Il s'agit d'un décane. Les hydrocarbures qui possèdent plus de 10 carbones, par exemple 11 carbones, une chaîne carbonée qui possède 11 carbones, là, un décane. D'accord. Donc il a là ce décane, il y a 10 ou 1, donc بحال قلتي 1. donc le 1 اللي مورا 10 1 plus 10 اللي هي 11. بالنسبة ل 12 s'appelle do décane. Avec do signifie le 2. بالنسبة ل 13 tri décane. بالنسبة ل 14 c'est le tétra décane. بالنسبة ل 15 c'est le penta décane. بالنسبة ل 16 c'est le hexa et ainsi de suite. Donc 17 hepta décane. 18 octa décane. 19 nona décane. ندوزو دابا ل 20. Donc بالنسبة ل 20 c'est IE IECOS. 21 N I cos. 22 do cos. donc يلا عندنا IE cos وعندنا هنايا NI وعندنا هنايا do. 2 NI c'est-à-dire le 1, IE c'est-à-dire le 0 qui est devant le 2. Le tableau suivant présente quelques groupes alkyles ramifiés possédant des appellations courantes. Donc par exemple ce composé là, il s'appelle le iso. Iso, c'est-à-dire qui possède deux groupements méthyl, comme un triangle équilatéral. Donc c'est l'iso. Et puisque le nombre des carbones est égal à 1, 2, 3, donc ça s'appelle un isopropyle. Ce composé-là, c'est la même chose,
c'est un iso aussi, puisqu'il a deux chaînes latérales égaux, comme un triangle équilatéral, مثلث متساوي الساقين. Donc ça s'appelle iso, et puisque le nombre dicarbone est égal à 1, 2, 3, 4, ça s'appelle isobutyle. Ce composé-là s'appelle le sec. Pourquoi sec? Parce que n'est pas symétrique. Ici c'est H3 et ici c'est H2, c'est H3. Et puisque le nombre des carbones est égal à 4, donc c'est le sec butyle. Ici, nous avons un composé qui possède 3, donc c'est le terce. Terce butyle. Et celui-là s'appelle le néo. Celui-là s'appelle le néopentyle. Les groupes univalents, c'est-à-dire qui forment une seule liaison, dérivant d'un alkane linéaire, notion de radical. Donc par exemple, si j'ai un alkane comme ça, donc H3C, CH2, CH2, CH3. Si j'enlève cet hydrogène-là et je le remplaçais par un CH3, par exemple. Ce CH3 s'appelle le groupement ou bien le groupe univalent, c'est-à-dire il forme une seule liaison. Donc si j'ai substitué cet hydrogène par ce CH3, donc حيدت هذا l'hydrogène ورديت بلاصتو CH3 وله reste بقى هو. Donc في هذه الحالة la chaîne principale qui possède le maximum du carbone, donc 1, 2, 3, 4, c'est celui-là. عندي واحد لو groupement خارج من هنايا. Donc ملي كيكون هذا لو groupement خارج كنسميه donc il s'agit d'un méthane puisqu'il possède un seul carbone. Donc هاد ان كنردها il باش كنبين باش كنكري واحد لا ديفيرونس بين لا chaîne principale وداك لو سبستيتيون اللي كيكون خارج هنايا. Donc نريزوميو هادشي un groupement ou groupe univalent, c'est-à-dire qui forme une seule liaison, dérivant d'un alkane linéaire, les WADA, est formellement obtenu par enlèvement d'un atome d'hydrogène. Donc, on a l'atome d'hydrogène sur un atome de carbone terminal. Voilà. Ces groupements sont symbolisés par la lettre R. Donc, le symbole général du groupement qui compte R, c'est-à-dire radical. D'accord? Par le lettre R, dont le nom s'obtient en remplaçant la terminaison 1 de l'alkane par la terminaison il. Donc, an, kanartoha, il. D'accord? Had an, كتعني chaîne principale, يعني كاين le nombre des carbones اللي كاينين في la chaîne principale, ou il, كتعني داك le substituant ou bien le radical qui sortent de la chaîne principale. D'accord? Donc les noms et les écritures abrégées des principaux groupements alkyles. Donc ايضا كيتسمى هذا عنده تسميه اخرى باش لقيتوها تعرفوها groupement alkyle. Donc هاد il هادشي علاش كنسميوه il. Donc هنا هاد le groupement qui sort de la chaîne principale كنسميوه méthyle. D'accord? Donc ما كنسميوش méthane, c'est un méthyle باش كنبينو انه خارج من la chaîne principale. Donc نعطيو d'autres exemples des groupements. Donc par exemple ملي كيكون عندنا دونك هنا كنديرو بالراه لاصق في واحد لا chaîne principale. قلنا CH3 كتسمى méthyle, C2H5 لاصقه حتى هي في chaîne principale éthyle,
Voilà, donc C3, H7, la chaîne principale, il s'agit d'un propyl. Et ainsi de suite, je remplace an par il. D'accord? باش كنبين انه substituant. دونك من بعد غادي نتعرفوا شنو هي ليتيليزاسيون ديال هذه في لا نومونكلاتور ديال لي شين كاربوني. دونك ايضا عندنا دوطخ غروبمون اللي ضروري خاصنا نعقلوا عليهم. الا كان عندي واحد البنزين اللي هو هذا لاصق ليا في واحد لاشين برينسيبال كيتسمى فينيل. داكوغ؟ دونك هاد لو نون سي بار كونفونسيون، ضروري خصكم تعقلوا عليه. دونك فينيل اللي كيترمز ليه بي اش. نقدر نلقى مثلا واحد لاشين كربوني سي اش 3 سي اش 3 وخارج منها ان بي اش. دونك اون فوا نشوف هاد لو بي اش سيتادير ماشي لو بوتونسييل ديدروجين ديال لي زاسيد اي لي باز، سي لو غروبمون فينيل. دونك ممكن هكا وممكن نكتبو بالصيغه ديالو هكا. دونك il s'agit d'un phényl. Donc نديرو d'autres composés très importants à savoir. دونك كنا شفنا هذا. دونك هاد الجوج عقلوا عليهم راه كيتخلطوا بزاف. دونك هذا c'est un phényl. كاين عندنا واحد ليليمون اخر دونك لاحظوا شنو الفرق بين هذا وهذا. هذا عنده غير هاد اللعيبه هادي، هذا عنده زايد بهادي. داكوغ؟ دونك هذا ما كيتسماش فينيل، كيتسمى بنزيل. داكوغ؟ دونك هذا بنزيل وهذا فينيل. دونك نعطيو اكزومبل ديالهم. عندنا سي اش 3 سي اش فوالا. دونك هذا c'est un phényl وهذا إلا لاحظتوا c'est un بنزيل. دونك باش نعقلوا عليهم وما يبقاوش يتخالطوا لنا نديروا لهم الضربه القاضيه. دونك في الاول كان بنزيل ياك اسيدي، كان بنزيل اللي كنرمزوا له بي ان ايضا. داكوغ؟ من بعد طيرنا له هاد اللعيبه هادي، هاد الباندا هادي اللي كاينه هنا. دونك راه دابا اكيد غادي نكونوا ضبطنا لي فورمول توبولوجيك، سيتادير هنا راه كاين كربون سي اش 3 وهنا دو زيدروجين. دونك طيرنا له هاد اللعيبه هادي. اكيد ملي شي واحد كتكون عنده شي حاجه وكتحيدها له كيقول فينها. دونك كيقول فين سي اش 3. دونك ملي حيدتها له كيتسائل فين ديك سي اش 3 اللي كانت عندي. دونك فوالا هي تحيدات. دونك غادي تسمى فينيل. كيتسموا لي تكنيك منيمومنيك ولا ما عرفت نسيت السميه ديالهم. دونك سو سون دي تكنيك بور فيكسي لي زيدي بور فاليدي وتقول لك الميمه الله يرضي عليك او ليدي. دونك كان بنزيل باندا ملي تحيدات هادي قال فينها ولا فينيل جوستومون بور فيكسي les idées. Donc il y a d'autres composés très importants à savoir. عندنا ايضا ملي كيكون عندي بنزين لاصق في واحد لاشين كربوني، ولكن داك البنزين لاصق فيه واحد ليليمون ار. يقدر يكون هاد ار جاي في هاد البوزيسيون، يقدر يكون في هاد ار، يقدر يكون في نابورت كيل بوزيسيون كيتسمى اغيل. داكوغ؟ كيتسمى اغيل والرمز ديالو هو ار.
دونك نعطيو اكزومبل ديالو حتى هو باش نفهموه. دونك عندي واحد لاشين كربونيت CH3 CH2 CH3 وعندي هنايا لاصق ان كومبوزي وداك لو كومبوزي فيه لاصقه واحده CH3. دونك تقدر تكون لاصقه هنا، تقدر تكون هنا، تقدر تكون هنا، تقدر تكون هنا، سي لا ميم شوز. دونك في هذه الحاله هذه هاد لو سبستيتيون كيتسمى شنو؟ ا ريل ار. داكوغ. دونك دوطخ كومبوزي ا سافوار حتى هما. دونك ملي كتكون عندنا هاد اللعيبه كنسميها كلامونيت هكا لاصقه في واحد لاشين برينسيبال كتسمى فينيل. وعندنا لو ديرني كومبوزي اللي مهم. دونك هادو خاصنا كلهم نعقلوا عليهم. فوالا لاصقه في شين كربوني كتسمى اليل. دونك لاحظوا الفرق بين فينيل واليل. في الاليل زايده هاد اللعيبه هادي. دونك عندنا هنايا CH2 CH3 CH2 وهنا عندنا CH2 CH. فوالا لاصقه في هاد اللعيبه. دونك الفرق بين فينيل واليل. Le nom systématique d'un composé organique comprend en général 3 parties. Donc la première partie, le préfixe. Donc pré, c'est-à-dire شي حاجه كتكون في الاول سابقه باش ما تبقاش تخلط لكم مع سيفيكس pré. Unité structurale fondamentale اللي كتكون الوسط و le suffixe. Donc باش نفهموا la différence entre le préfixe et l'unité structurale fondamentale et le suffixe. Donc نعطيو un exemple. Donc par exemple le 4 bromo pentane 2 on. Donc le préfixe ديالنا شكون هو؟ هو هذا. دونك هو اللي كيجي في الاول. دونك سي ان préfixe. Donc par exemple بحال ديك reconstitué. دونك هاد غو كتسمى ان préfixe سابق داك الفعل. Donc bromo c'est un préfixe. L'unité structurale fondamentale اللي هي le pentane. D'accord. Donc هذه c'est l'unité structurale fondamentale USF. بقى لنا دابا اكيد كنتسائلوا شنو هما هاد اللعيبات هادو هاد الكاتر وهاد الدو. Tout simplement ce sont des indices de position. Indice de position, c'est-à-dire كيبينوا لنا لي بوزيسيون ديال لي كومبوزي فين جايين. دونك لا بوزيسيون ديال البروم ولا بوزيسيون ديال اوم. من بعد غادي نتعرفوا شنو كنقصدوا بهاد اوم شنو كنقصدوا بهاد برومو. دونك انطلاقا من هاد لو نوم هذا يمكن لي نرسم لا ستركتور. دونك اول حاجه باش نرسم لا ستركتور كنجي كنشوف لونيتي ستركتورال فوندامونتال فيها بنت و ان. دونك بنتان شنو كتعني؟ بنتان كتعني 5 و ان كتعني الكان. يعني il s'agit d'une chaîne carbonée qui possède 5 atomes de carbone. Donc كنجي كنرسم لا chaîne carbonée ديالي toujours بلا formule topologique. Donc le carbone 1 donc باش تاخذوا l'habitude. Donc اللي فيه 3 ديال لي هيدروجين واخا نورمالمون ما خصنيش ندير هاد لي هيدروجين. الكربون 2 et 3 et 4 et 5. D'accord. Donc كنجي كندير la numérotation. Donc 1 2 3 4 et 5. D'accord. Donc عندي 1 2 3 4 et 5. Donc عندي في la position 4 bromo. Donc كنجي la position 4 وكندير البروم. وعندي في la position 2
on. شنو كتعني هاد on كتعني cétone. C'est-à-dire un carbone doublement lié avec un oxygène. Donc quand j'ai la position 2, quand j'ai double liaison lié avec un oxygène, وهكا كنكون رسمت le composé. Donc باش نحيد لكم هاد التخربيقات هادو. Donc voilà. O BR. Donc ça s'appelle le 4 bromo, donc c'est-à-dire le 4 bromo. Pentane, c'est-à-dire la chaîne carbonée possède 5 carbones et une fonction cétone dans la position 2. Donc 1, 2, 3, 4 et 5. Donc انا عارف وحاس بكم لانني فايت مجرب انكم مازال ما ولفتوش هاد لا فورمول توبولوجيك. دونك غادي ندير CH3 CH3. Voilà. Donc هذه la formule العادية ماشي توبولوجيك. Donc 1, 2, 3, 4 et 5. Donc j'ai une fonction cétone في la position 2. دونك الى لاحظتوا الكربون كيكون شحال من رابطه 4. دونك غادي نمحي هذا الهيدروجين هذا نخلي غير الكربون. وعندي شنو ايضا دونك في لا بوزيسيون 4 عندي ان برون. وتوجور ملي كنرسم لا ستركتور ديالي كنشوف كنتاكد بان راه شاك كربون عطيتو الحق ديالو. دونك عطيتو 4 ليزون ديالو. دونك فوالا هذه هي لا ريبريزونطاسيون. دونك نزيدو نديرو واحد الريزومي ديال هادشي اللي قلنا. Donc la partie préfixe regroupe tous les substituants classés par ordre alphabétique et portant chacun l'indice de son emplacement. Donc la partie préfixe toujours كندير ليها l'indice ديال la position ديالها. La partie USF, c'est-à-dire unité structurale fondamentale, indique le nombre d'atomes de carbone. Donc le nombre d'atomes de carbone dans la chaîne principale la plus longue et qui contient le groupement fonctionnel. Donc par exemple ici le groupement fonctionnel donc la chaîne principale fait le groupement fonctionnel. Maintenant la partie suffixe désigne la fonction principale. Donc il y a la fonction principale ديالنا. Donc juste c'est une introduction على البنية ديال la nomenclature, le préfixe, l'unité structurale fondamentale au suffixe. Nous allons étudier quelques exemples de nomenclature. Donc l'exemple 1, nous avons une chaîne carbonée à 9 carbones, d'accord. Donc nous avons deux possibilités, soit de commencer la numérotation de la gauche vers la droite ou bien de droite vers la gauche. Donc de gauche vers la droite, nous aurons le groupement méthyle dans la position 2 et un groupement éthyle dans la position 6. 2 plus 6 égale à 8. Concernant la numérotation de droite vers la gauche, nous avons un éthyle dans la position 4 et un méthyle dans la position 8, ce qui va nous donner 8 plus 4 égale à 12. Donc 8 est inférieur à 12, donc la règle nous dit qu'il faut choisir l'indice le plus bas. Donc la route de numérotation c'est de droite vers la gauche, d'accord? Donc pas cette route là. Donc pour la nomenclature, nous avons un méthyle et un éthyle. L'alphabétique s'appellera M, donc nous devons commencer par le C-éthyle, d'accord? Donc c'est le C-éthyle, c'est-à-dire l'éthyle se trouve dans la position 6. Le méthyle se trouve dans la position 2. Nonan. D'accord? Et non, le 4 éthyle
oui, méthyl nonane. Ça, cette nomenclature est fausse. D'accord? Pour le deuxième exemple, c'est la même chose, une chaîne carbonée à 9 carbones. Donc nous avons deux possibilités, soit 1, 2, 3, 4, c'est-à-dire de gauche vers la droite, 5, 6, 7, 8, 9, voilà, soit 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9. Donc deux possibilités. La première possibilité, deux groupements méthyl qui se trouvent dans la position 3 et 4, et un groupement éthyle qui se trouve dans la position 6. Donc 3 plus 4 égale à 7, plus 6 égale à 13. Ça, c'est la numérotation de gauche vers la droite. Concernant la droite vers la gauche, donc nous avons 4 plus 6